سی ٹی ڈی کی حراست میں موجود خاتون خودکش بمبار نے سنسنی خیز انکشاف کیا۔ کہا، کسی نظریے کے ذریعے نہیں بلکہ ورغلایا گیا اور دھمکایا گیا کہ اگر یہ کام نہیں کیا گیا تو اس کے والد کو بھی مارا جا سکتا ہے۔ ان کا کہنا تھا کہ اب دہشت کی دنیا نہیں بلکہ کتابوں کی دنیا میں واپس جانا چاہتی ہوں۔ میں پڑھنا چاہتی ہوں اور آگے بڑھنا چاہتی ہوں۔ بزاں منا ترسینت، منا گوشی تنظیم ءِ واسطہ کار بکن، تئی پتا اے وڑ کنے تو کار نہ کو، کئی واسطہ برگا ایں۔ پدا ما سرپد بوتوں کہ اے نانا تنظیم والانی واسطہ برگا ایں۔ گڑا ایشی ءَ منا انچو منی کزن ءَ گو، منا دو چکرا برتے، منی چمانا بستے برتے۔ من نہ لوٹی اے چیزا کنگ، منی باقیں گواراں کسے اے چیزے توکا گونیں گوں وتی فدائی ءَ چہ منی جان بچے، انچو منی زند ءَ را انچو ایشاں چینج کتگ کہ من فدائی ءِ واسطہ۔ سبسکرائب کریں اور بیل دبائیں تاکہ کوئی خبر رہ نہ جائے۔